اڄ کل جیڑھا ساݙا دور ہے، نینگریں دا ہے، تے اساں نینگریں کوں شاعری کریندا ݙیکھ تے بہت خوش تھیندے ہیں۔ تے بس حاضری دی خاطر ایویں ہک بند تے ول اجازت۔ تے جیڑھا یار دی ڳول اچ رول ہووے، اوں چین سکون کوں کیا کرݨے۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ جیڑھا یار دی ڳول اچ رول ہووے، اوں چین سکون کوں کیا کرݨے۔ تے جیڑھا ہجر دے وچ پرباش ہووے، اوں ماس تے خون کوں کیا کرݨے۔ واہ واہ۔ تے جݙاں پیار قانون منیندا نی، واہ واہ۔ نادان قانون کوں کیا کرݨے، اوندے ذکر دے طاہر حافظ ہائیں، اساں ٻئے مضمون کوں کیا کرݨے۔ ٻئے مضمون کوں کیا کرݨے۔ تے رلے ساوݨ دے توں نہ آیوں، برسات کوں چھوڑ کے ویسوں پئے۔ تے کہیں حال دے نال گزار ݙیسوں، حالات کوں چھوڑ کے ویسوں پئے۔ کیا بݨسی آندے ساوݨ دا، فکرات کوں چھوڑ کے ویسوں پئے۔ تیں طاہر وعدے نہ پالے، کائنات کوں چھوڑ کے ویسوں پئے۔ تیں طاہر وعدے نہ پالے، کائنات کوں چھوڑ کے ویسوں پئے۔ مہربانی کہ اے دوست ڈھیر ہن تے ٹائم تھوڑا ہے۔